بحق أنا نكتاتو لنيرة بزقرم نزا بيت كريستيان زياون كافتم تمالي جميرنا نوقعهم زنورنا أجمعات حدقاتات كشجرنا زخل بتسلتوا فصاصمو نبايتا خورد كله بايتا خزبت كله كنديناي كندحنو له نخل بحتاو من قد بقى كنشاغروا له كابص أجمعاتنا خلنا نقول له نخل يومو بحقي 4-5 يوم دموع زبالة مورالن خبرين تنوع كور مجاوي بولي منكرون كافتم مدلوت أكلات خوينو جندمون كقرب استوهاو حيل إمام مسارات بجوبو يغريوه حدا ساعات يتقيمو 4 دقائق وهاي ونير جندما لك هم تم جمرة ساعات أو كور مجاوي هادي سبرها تصفى مسكال زرعنايا حدا ساعات خوينو ثم دمو دحر ساعات جنير إنيرة محورسون بجوبو اختتل بصموناي كتاتل نيرو كور مجاوي بولي ممر منكرون أملاخ يخبرنا كل دليل. سلازة أفتز قرب سلطاوي تلمي خمتز تجلسة 100% ملو إزاي كبالي خلي بأنا ونوري أسلازنا وخو. جندم مزمع بلي. تمن قد جنس أري والله. إمبر إذا سلطاوي تلميزي ساينساو تحسدو حليو زمناونا تحليو نبي تكسيان توفي تحليو تاريخ حليو تدالي والله. بغض على استرفز بهال دحر خوينو موسخ ما نما يخبن نحمشت عمتي تدالي زلا بيد كافتلتو هاو مغزي بالعل تزوهاو نيرو اما لا تግራይ يكونن اوصع زلو اي غروس كتات حويسون بمصنعتي يزدال سلتاوت فلاي دمو افتي تنتاني زقربه مالتي انت ايوم تنطنكارا غونتاتنا اتوم دكاماتاتنا خطايو اتوم زسغونا تايو اتوم خن تقوملهم زغبانا عدلات انت ايوم تباهيل استتنتنا ازي ما بغسيو بقى ازي كيسرحها تلمو توصيت خلي سلتاو تلمو توصيت خلي سلازي بزلوم عقم فلطاتن ግን تي اب ጠንካራ ከአቱ ዝግቦ ይኹን اب ድኽመትና ይኹን اب ስግኣትናን اب ዕድላትናን عقم ይጠመለው سو نزون كمسجون كحلف يدلل ازي لا منالباج حتو تحليو قدميا حتو سئلنا زي تردأنا حتو تحليو حتو توسوات إدهم توصو دحري بتوساقي رئيتو تتوهيلون ككل دقيقة بمسارته 3 دقيقة 3 دقيقة مالت بتأعمل بزح ساعتي انت عايز بهالمسيلكم حدا سب أوش 3 دقيقة 3 دقيقة حاساو كجلس انت زي خيلو حاساو يقولوا انتوا هاي زي دمدا سلازي حتى زلكم قلت 3 ساعات أو 1 دقيقة قلت دقيقة وشتي قطتا نفتحتهم أتو مالتي إيش أوزي أخي يا ممر قلتها ممر تحتو أنت أيات تبل مسخلو السلام منوار تخكليو مسخلو بهايمانة المسلكة هون مسلي مسلكة بهايمانة منوار تبويو جن مسزي مسلونان زي مسلونان متحوار نسبة تونجل مبصح انتا يردونا يردونا يوم تبل سلال مسكلو لسبكة تونجل مبصحس صبوئيات تبل سلال تجنزوكوا انتا يردونا نحنا سبكة تونجل تنسبخ ساتم خالي سلال يسبكوس انتا يردونا يخونو تبل حتى لاتني بر مبزحتو بصبو باو انتا يترقلص حانتي حتيت انا مجمرات ايا حدا معازيو يجمر بزي زي يجمر يلبل اغطامي يتقسلي معازيو يجمر خلاين 5 عامت يو ليفل ون سلتنا غيرنا ورا انا 5 عامتس بهامه يو كخيد هناتو قدامي عامت ابزي ليفل يروخ اغطامي قدامي عامت همزي كنخون خلاي عامت 3 عامت 4 عامت لولو غطامتهم انا فጣጽሞ انت خيدوم سي اغطامي تزرزرين يرم موزي بهامه يو ليكاتتكم ويس حليف نديو حليف اني يقرتا ولا كملس ليدل بحساب اني كاو افتم نا محبراو ميدياتات بهالونا غطامتات نيرو خذ بمنوره سلام اينا نري لنا اول هالخول وعلم لكور مغاوي بلي ወይ ከ عندنا المغاوي برهانات هم كولجناخه مالتي زوم ناي مراخوي حفاش إلنا عنتو تتقيسهم نيرو ما فتزرزر بو ملكع جميرو نيريو بسرعه كاوي خدي كبغس للو تم مهران ون كسراچو للخول ملختم كحلف للخول سي هم كولج خل وسد ነገር ነው يدينو على الجام للكولج ጥያቄ سلالتها نعدل يعني لا يمسكن
بمجمريا نز بروجرام زي زجاجون نتصنع زقرو زلون زيادة خبرة لني تاريخ حتى زدلي محب حابن حلوة مقبارن زبل قريب على سلازي تمحب حبين مولكو عيو سلازي بزح جزية تايز الرأي أب بيت كريستيانا مؤمنان كابن سنتهم جميرهم بيت كريستيان ما بقى عند سفروا جورك زهر ندهاو يقولوا ينوروا ما صانيهم طوار زي ولا ميترفوا سلازي أبز جزية زي مؤمنان سبيد اليوم يو أفتى بيت كريستيان حر عدمي أم حليفهم نابي بايخيدو مغنيات فت مصحفتي ببدرش أم حدر زي نتجنزه وجن تغير يفلتن سلازي بوزي بتوجي سمون تم مؤمنان يسألونا لومو مفتح دو نزيس بين مولكوعي تمحب حابز بحال زلو طراي تقالك زي هردياس اخلا ما يبزل اليومون اخلا ما يمهب كدل دا يكونن اي كال اندي خمو سلازي طراي قولا عندها لوا بر خافت حسكا مقرابديس مسعبرتون ملعال يدلي يخبل دلي تا اوفتوم كبرتات ناي سبكت وانجل زرزر يلوم قريبا ملو غونس من تعرينا خنصيفهم تم كبرتات زي يكونوا بتاعونا صحفت زولو صبقت نيرا كم وجن بيتسب مسرت غيركا سرح مقصار يكون بيتسب كامت قامن زبل زيتهم توم بيت كريستيان ناب تخكل يكونتن ذا بيت كريستيان زيا نام بال يوصحون سلازلو سلازي توم حماقاتي مصحفون صبقو يخن مهارلهم سلاز غبايله صبقو طراينا صحفنا انت خيرنا توم حماقات بعلمن مخانوس زي كنردو انخلينا تتزريوم جن نابعي مورانا خوصحو سلازخلو مخنياتو بزح حساب بزحي غزيون ممرار سلازنيس تزصحفو مخنياتو بيتكريستيانس دارغانا يغلسات بروجكت اندخونه تخيدلا زبل افتوم مؤمنان بزح حساب ززارو ول غدايون سلازخونه وللي خالاي ابسال ساي درجه ياو ابد مهرت زوحاب سبكه وانجل اخول كم زي كون كلنا نردو غداي عدما يفلي خالي يفلقن تم مفتحتات دما زرزر انت زولو بتلي غزان غزاز خيد تمرت تزهلونا خم بابن السافليخا اممهار تتخايلو سسكاب ببولك فليخا ون كتختا لاي مغبار صبق يزبل امنا سلازنورن موزيس كما يزحسول زلخ بالله تاو برابع درجه حزي نحنا نزارب زلنا افتي اب غزو زلو حبرتسب نا مؤمناننا اغلغلتنينا نزارب زلنا كاوزي وصاي زني حبرتسبنا خي حزي سبكت وانجل ناي كل مفتحي إلنا ندحر وسيدنا تتمزاويلو زلو حدا هاجر سبكت مولو تسبكت وانجل بس سبكت وانجل غيرنا درشانا خنواصاي نخيل اندينا تهاجر سبكت كافتي سرحتنيا ناي تهاجر سبكت جميرو اسكابت تارا مؤمن اب سقاي تزفزيفو زني اغاطامي كاب سبلمين علبا حيزنا اينا نواخاتكم حوس اندالنا خوينا امبر تግራይ ሰባኪያ እንዳሕዘር ሊዋ ሆይኖም ናይ ትግራይ አቀማምጣ ዘይተገለጸልና ማለት በፓራግራፍ ሆይኑ ገጠር ከተማ ገዳማ ዝበለሎ እዚአቶም ንምንታዩ ዘይተቀመጠ ዝብል ኻላይ ሕተለኒ ኻሊ ናይ ሰባክን ተሰባክን ሕብረተሰብና ክንደ እዩ ቢያንስ ብናይ ስታቲክስ ካይዳ ወይ ተሓቲቱ ጽንዓተ ገይሩ ሕብረተሰብና ክንደ እዩ نزه حزب زيخه خندي سبكتي خندي اقلقلتي يلي وزبل زي تقمط اخه لمن تايو زبل حتى لن يغني لي هو القصالي سلازي اب سغاتات ازولا تتقسايا سغاتات اب تورسي بزغبا تزرزرات قمط نيوا تم سغاتات كل كفلطم نيوا بفلاي لا انتن لا مدبل قير تخوينو تم سغاتات تايوم زرزر باغواو غلوص نيوم كفلط نيوم بتمساسال تم مفتحتاتهم ون او باغواو اي تتقاس اي تزرزر يزول سلازلني باغواو فتحنا وناتاتهم مفتحون زول علني كاو مس متسسار مس محبرات مس غلت بهلالا بفلاي جن مس بيت تمرت سنبت سبكته وانجلن بيت تمرت سنبتن تمرت سلطنا زو سلستس تاساسرهم حاورهم زفتحلو منقدي بايتا كارينا ديولي اتي استراتيجيك بلان زول علنمو انا 5 عام تخوينو لذي زي أنا زلاني بحافشة جن ياو كمعول سلزخونة بتعامي وسانا أيوة كور حونا مجاوي بلي منكر بروتو أندت بتحت منفس
ግሩም ለኾነ ቀራርባ አቅርቦምና እዮም ቅድሞ ኩሉ ልዕሊ ኩሉ ከመስግን ይደሊ ታልደለኽዋ ጥያቄ ግን አብና አውደ ምህረት ና መድረኽ ስብከትና ምናፍቃን አመንቲ ይወስድ ለውና ልልሲ ክንገልጾ ክንጥቀመ ይብልና ይልል እሱ ኢለይ ተረደአኒ ኸዚ ያው ጎይታለው ትምህርቱ ካብ ሓሸውቲ ነቢያት ተጠንቀቁ ቢሎም ቶም ሓሸውቲ መምህራን መናፍቃን ሃመይ ምዃኖም መጻጾም ክንፈልጦም ሃመለለና ነጊርና ጳውሎስ ሐዋርያም እቅቦም ለከለባት ይብሎ ከለባት ይብሎም ለሎ መናፍቃን እዮም ዲያም ቀደም ሱፍ ለቢሶም ከራታ ገይሮም ቦርሳት ሓንጊጦም ይመጹ ነይሮም ሎም ግን ያው ጠምጢሞም ጋቢ ተኻዲኖም መስቀል ሒዞም ካባ ገይሮም ካብ ቀጺሎም መቁዕ ና መነኮሳት ልብሲ ገይሮም እዮም ንወጽእ በቃ ናይ አቦታትና ሊቃነ ጳጳሳት ቆውዕ ጥራሕ ይተሪፍዎም ለለምበይ ብዙሕ ነገር ይመጽለው እዮም ስለዚ ፍለጥዎም እንድሕር ሃምዚኦም መጻጾም ኢልና ብጥበብ ማለት እዩ ኩነ ጠቢባን እንዲልል ብጥበብ ተገላልጻና ትወስድ ለውና ልብል ላብ ኻሊእ ብለይ ትርጎም ብለይ ሸረፍ መልኩዕ ተገለጽናየሲ መጽሐፍ ቅዱሳዊ ደ ይኾነ እዩ ወይ ካብዚ ልሐሸ መንገዲ ተሃሊለ ልሐሸ መንገዲ እሱ ይገለጸልና ጥራሕ ትበሃል ይብላይ ስለት ፊላል ቃርአት እሞ በዓል ጊዜ ለሕልፍ ስለለ ይኾኑ ካቢ አኽለካ ክበሃል ቀዲመ ቋሪጸኒያሁ ይቐኒየለይ ብከትና ስትራቴጂክ ዝብል ቃል ከም ቃል ክልዓል ብዙሕ ሰሚዐ ይፈልጥን ንመጀመርያ ጊዜ ብጽአቦና ነታ ዝተመደብዋ ዘርፊ ስራሕ ስትራቴጂክ ፕላን ከዳለለኒ ኢሎም ሓሲቦም እዚ ቃል እዚ ብቃል ደረጃ እምበር ብተግባር ተፈጻሚ ኮይኑ ዘይፈልጥ ከስምዑና ናብ ስራሕ ንኽእትውና ሒዞም ብምምጾም እዚ በእውነት ዝተፈለየን ክኸውን ዝግብኦን ጉዳይ እዮም ዝገብሩ ዘለዎም እግዚአብሔር ይሃበልና የኽብረልና ክብል ደሊ ኣነ ቀጺለ እዚ ስትራቴጂክ ፕላን ወይ ከዓ ናይ ትግበራ ስልቲ ወይ ናይ ትግበራ ፕላን ወይ ድማ ስልታዊት ፕላን እዚ ቅድመ መስማዕና በርግጽ ክልተ ነገራት ተቀዲምና ክንሰምዕ ይግበአና ነይሩ ብል መጀመርያ ናይ ስብከተ ወንጌል ሐዋርያዊ አገልግሎት ማንዋል ሎ ዝዳሎ ሕገ ደንቢ ሕገ ደንቡ አይፈለጥናን ትማንዋሉ አይፈለጥናን ካልኣይ ድማ ወቅታዊ ቁመና ናይ ትግራይና ከይዲ ስብከተ ወንጌል ዝሕብር መጽናዕቲ እውን ገምጋም ዝተገበረሉ ኣብዚ ውሽጢ ተሓዊሱ ዘሎ ንሱ ንበይኑ ተፈልዩ ተጸኒዑ ዝቀረበልና ነገር የለን እዚአን ክልቲአን ከይሰማዕኻ ብዛዕባ ስትራቴጂክ ፕላን ወይ ድማ ትግበራ ስልቲ ምስማዕ ንዓይ ቅድሚ ፈረስ ጋሪ መሲሉ ይስማዕና ኣሎ ናይ ትግበራ ስልቲ ዝኾነ ዘዳለኽዎ ማንዋል ኣሎ ኣካየ ዝኾነ ክሰርሖ ኢለ ዝሓሰብክዎ እቅድ ኣሎ رأي لني تلأخذ لني علامة لني أفصل أصمم زملكات جن أو حمش عمت دي أو 10 عمت كود إلى زحسوكو زوي زغتل زلخ ومالتيو حزي تأيام حاسيو ما ينفلتن استراتيجيك بلان موسيقنا لهم عندي هناك قديمان كل تقارب زجبان كنفلت تزجبر مو نساتن دما زفت أمال من جدي ويدما نيتك براسلتي زويو زبل انت نسمع بطعم زحشه مسيلو يسمعنا زحشه راح يكون تتخكلنيا كايداون يلا سلا زامن ابزانا يلوم مع انت زقربتلنا استراتيجيك بلان بتخكل بعلاقاتكم ونا قلصكم وصنيحكم يكون بزح خمس ترفو ما بقاسي كخون زخل نجار حيسكم كم زقربكم قليسكم ويخم 4 نجارات تستحواويسان راي اب استراتيجيك بلان يكونن افتوانا نايت سبكت وانجيل ممرحيو زقلاص علامه افتوانا يزقلاص الأختون افتوانا يقلص اب استراتيجيك بلان ترى اينت تلأخين علامين بخمسي منقد يخفص ميلو نبينو يزدالون بر حستا يمثل له استراتيجيك بلانس ناي سبكت وانجيل كيكونس ناي بعلو زخونه راي حيزو زمص زل يمثل ناي فصاصما تغبر اينا نايس عرسو دما زخونه تفصام زخون غيرنا نوسدلنا تسبكت وانجيل نحلو ان ازيا حنتيت كفتات ري لخو زي استخاخل قال اي أنا حلي يوزنورك استراتيجيك بلان مالو تنصير يريكا سبكت وانجيلس زلخو وقتاو كنتات جمجم لخمو نقصالي كمزي كخيد يزحسب كبل انتلو عنتو طقيسه موانيرو ابا اي غور سبكت بخمزي كتغور اي يزبل يلن اوردا بخمزي كخيد اي يزبل يلن اب اطبيا خمزي عين سلتي ختل زبل يلن
ኣብ ከተማ እዚ ዓይነት ስልቲ ክቅተል ኣብ ገጠር እዚ ዓይነት ስልቲ ይኽተል ኣካይዳይ ድማ ገሊኡ ብሚድያ ክገብሮ እየ ገሊኡ ኣብ መድረኽ ኣብ ኣውደ ምሕረት ክገብሮ እየ ገሊኡ ድማ ብንስሓ ቦቢለ ናብ ሕድሕድ ገዛ እንዳኣትኹ ብከምዚ ከፍጽሞ እየ ዝብል ሓባሪ ነገር የብሉን እና ስትራቴጂክ ፕላንስ ነፂሮ የቀመጠልና ቅደም ሰዓብ እውን ይሓለውን ዝተሓዋወሰ መሲሉ ይስማዕና ኣለሞ ግን ከም መበገሲ እዚ ቃል እዚ ምስማዕናን ንዑ መበገሲ ዝኸውን ጽሑፍ ብምቕራቡ ግን ብጣዕሚ ሕጉስ እየ ይቐኒለ 6.2% ክርስቲያን ኦርቶዶክስ ተኸታልኩም ናነብርኩም ኣብቲ ፕላንኩም ህንደይ ሰብ ዞም 3.7 ድንሆው የአማንያን ወይ ካብ ባዕልናቱ መንዝዖም ድኸዲዩ ታ ቤተ ክርስቲያን ናግንያቶና መከራ ግራማ እምኒ ቤተ ክርስቲያን ኩሉ ድሓርሳ ደኾነ ኮይንድነቲ እዞም ካባሕና መንጥሎም ድወሰድዎም ሰባት ህንድዚ ሰባት ናምልስያና ደይወኹም ተኾኖም ወይ 100% እሽና ዞም 3.7 ድንሆው ናምልሶም ያና 5 ዓመት ሰርሕና ሓደ ሓረስታይ ክሓርስ እንድሕር ኮይኑ ህንድዚ 10 ኩንታል ከኣትወላ ወይ 6 ኩንታል ከኣትወላ ውሉ ይፈግዓ ይእይማ ይስልሳ ይዘርአ ይጽህያ ካኡ ብፕላኑ መሰረት ህንድዚ ከኣቱ የላቆፈ አይውል እዩ አዛናታቱም ፕላን ግን 5 ዓመት ንሰርሕ ድብል እምበይ ህንድዚ ምእመናን ንምልስ ያና የአማንያን ህንድዚ ልብል ነገራት የብላይ አካትዋ ተገርገረ 99.9% ናይ ትግራይ ህዝቢ ተኻታል ክንገብሩ ያና ልብል ኣብቲ ፕላንኩም ተኣትሉነኩም ልብል ይኣራያይንን እዚ ተግበር መቸም ኾነና ሓዋ ቲ መጀመርያ ኣብ ስጋዓታት ዝብርእሲ ዝርአናያ ቀጻል ግጭት ትብል ቀጻል ግጭት ተባሂላ ተገሊጻ ግን ኣነ ሕዚ ቀጻል ግጭትስ መፍትሒ ኣይተጠቆመን ሲና ሕዚ ቀጻል ግጭት ኢልና እንተኸይና መፍትሒ ቀጻል ግጭት እንታይ እያ ቀጻል ግጭትካ ኣብ መን እያ ዘላ ሕዚ ኣብ ካልኦት ድያስ ኣብ ውሽጥና ድያስ ናይ ቀጻል ግጭት መፍትሕን ታ ቀጻል ግጭት ዝበልናያ እንታይ እያ ትብል ነገር ሳኽ ትበርሀለ ይደሊ ካልአይቱ እውን አንፈታት ስደት ኣብ ኣፍታ ስጋዓታት ውሽጢ ህይወት ኾይ አንፈታት ስደት ተባሂላ ተገሊጻ ኣላ ኣፍታ ትልሚ አንፈታት ስደት ካመን ናበይ ብኸመይ ኸዮም አንፈታት ስደት ጠጠው ክብሉ ዝኽእሉ ያቐኒየለ ሙና መጀመርያ ሕቶ ኣነ ያው ዝመፀ ዝወፁ ጽሑፋት ዝቐንናዮ ጽቡቕ እዩ ነገር ግን ኣብዚ ከም መቐየዲ ዘቕመጥናሎም ነገር ኣብ ስብከተ ወንጌል ለዓበየ ትኩረትና ክንገብረለና ኢልና ክንሰርሕ ከለና ለስብከተ ወንጌል ዝለኣኽ ሰብ እዚ እንደገና ካልኦት ሰብ ክተለው ሕና ምስ መናፍቃንን ምስ ካልኦት ነውግዕ ኣለና ካብና ባዕልና ሊቃውንቲ ኩሉ መፅሓፍቲ ወዲኦም ኣቋቋም ተማሂሮም ድጓ ሒዞም ተማሂሮም ካሊእ ዝሰብ ከለው እንዲያም በጠራሽ ኸዝ ባህላዊ መድሓኒት ዝበሃል ሕና ዳ ኮንና ዝንፈልጠሉሉ ኣብዚ ነገር እዚ እንትሉ ኸ መቐየዲ ዝኾን ንዚ ስብከተ ወንጌል እዚ እንድሕሪት ነትርፉ خلاص يوم ربنا تيم زول الله مالتي سلام ده هون السلطان على السلطان زول الله مالتي زبها لاوزي خا منقستم سئل السد سرير وزله بعلم كفون سك أمريكا حزين ناس أنا بهلاو مدحني نفقد إزل مالتي مثلا نهاي ما نتجن عري مهسس لزغنا نهزي تأيو تدحيز له نزن سكات عنكف منافقين خا خيت فلي خيت وجوزه نهاي تاوي تكشان وانا مقلقلي مثل بعلم يا إخوان تحرس عن عيام من سلازي نزي نزبه لاو مدحني تبل لسكت متقدم مثل الخانة أنت أيو مقيدي تقمت له لم تأذي تقمت الله خالي أمن ورا سلامة من ورا سلامة من ورا سلامة أنا الخلي يجرح حدا مخنا حدا نتناخ تأمام من نادينا حزي وكان وزي زي اللو زلنا خا حدا نخوانده حدا قرنا الدسا عزول سبخ نصنع عتاتنا كايد لنا ضعفنا خالي بوشتنا خالي كي يقون الحدا قال كينا أتي أزي خصنا عتي كايد لنا وأنا نقولو نصنع عتات ندحر تغيرو نزتفلط ساعات خطأيو مخنياتو نصنع حدا قرم زمسلو عبيه هاجر سكوتو خلتها أوردا خلتها أمن السلام أي فلتي زيارة مكشم بس أنا أو هذي اللو أي فلتي أنا من السلام أو يقول سكتجن أبغلت إنه ندحر أمن السلام أمنا لمن تبغلت خوينا لمن تعمل غلطة زخون اللو يلو من السلام حزي فتشوا أبغلت الخون لو تمالتي دي غلطة مخان
حدا قص هاب خالي مخاني نزي مفتحتات كالو مطلو مقيدي فتش خان زو ما بخلت الخانو قجل زغورو مفتحتات قميطلو دلبل يللن توان عدل يمسكن ማለት ፍትጽናዓት ዝብል ከም ኣብነት ታሪክ ካብ ብሉይ ተጀሚሩ እስካብ ሐዲስ ጽናዓት ተኻይዱ እዩ ግን ፍትጽናዓት ዝብል ፍላይ ኣብ ስብከት እውን ዕንቅፋት ዝኸውን ኣብቲ ዝውን ድዮይድዩን ነኻፋፈለ ዝነብር ከም ኢትዮጵያና ትግራይ ዝብል ኣፍታ ማለት ኣፍታ ጽናዓት እውን ባኮስ ናይ ካብ ግብረ ሐዋርያት እውን ተላዕሊና ሕዚ ኢትዮጵያ ልብል ጽናዓት ወሲድዎ ድዩ ምኽንያቱ ተስብከት እውን ብጣዕሚ ዕንቅፋት ዝኸውን ኢትዮጵያ ኣክሱም እያ ትበሃል እንደገና እውን ኣብ ካልእ ዝበሃል ነገራት ኣለሞ ከመይ ጽናዓት ይተኸይድሉ ዝብል ሓደ ጥያቄ ኣለኒ ካብኡ ካልኣይ ቤተ ክርስቲያንና ቀንዲ ታሪክ ግዕዝ እዩ ተባሂሉ እውን ይንገር እዩ ማለት እንዲያም እውን ግዕዝ ብግዕዝ ነይሩ እስከ ኣቡነ ሰላማ ካብ ኣቡነ ሰላማ ነዘውን ቶም ራብዕ ሳድስ ሃምስ ልል ተፈሊሉ بدنبي لا مچو خوين لمن واون زخدلو مصيو غنوزي اوزي حس كنري كلنا غن لا بتغرنيا طقلا لا زودق مسلي يسمعنا انا ما زي خا كم يصنعاتي تخيل معنات بيت كريستيان مولو تغرنيا كنبه تخوينو كاو تسب ناي غز مطفا يمصلمو زي خا كم عين صنعاتي مهناتو ناي تسبكته وانجل حدا اكل كاب غريك لا هو صنعات انديا بصناعات لا يوصل يعني كافتي لسبكته وانجل لدلي حدا بجتيو او وشتنا يا والا نحنا نناغرو ادلاوص انا نيرنا تمدرخ للو سب لكل كب ياو للو نغير اي خلي للهاوي ونيو تحسب بسفحه سلالتغلصه بوغني حغسيه مخنياتهم توشت قال نره بخال تتغليصو سياويو بحدا يزرب بحدا تعلامه تحسب تتساقعو صبوق يلبللني كاو مسا ابجت اوشتنا خمزلو خوينو انا كل غزي لسمعني غوتات غرعلتا تلعيلهم بزح نحفت توريزم للنا نحنا اينا افتل حلفه وسلام غزي لعلي 9 مليون دولار تراخيو نيرو كاوزي جن ولا 100 قرش لبيت كرسيان ايتتقمي انا يافتل نور هو دوره دمو معلت فرنج اللي مساي وعلي النار 10 قرشي وي 10 قرش تايل خاص صلى على علولنا منقص اكلات نيو كافتي بتعمي لزعد زيا نحفت اوتات نولو اي تسرحلي مي تروزيم ነገር ግን ካፍታ ሀፍታ ተጠቃሚት ለይትኾን ቤተ ክርስቲያን ስካዓማ አዚያ አውዚሲ ተልስርሐሉ ርእይቶለኒ ግን እንኳን ትል ለሐዝዎ ኩናሲ አባዕልና አውዝ መኸተ ፈተና ጸላና ውሽጥና ነው ጉዑ ስለለለና ማለት እዩ ቤተ ክርስቲያን ሀፍታም ለለዋ ቤተ ክርስቲያን ጠቃሚት ምኻና ብዙሕ ሰብ ፈታው ለጸላለ ተገንዚቡ ኻዚ ካህን وينا بيت كريستيان مغلغلس نمان اخل دموز يلوسد للوتيل هاماي اخل يخوني مخنياتهم على بقصر دحنا تمثله افتا اسفيزا افتي ايكونومي ترينايوس اوزي تلبال يخوني ነገር ግን ና ቤተ ክርስቲያን ሀፍቲ ከቀራሞቱ ልደልዩ بسم ተቆርቋርነት ልጽገዑ ና ቤተ ክርስቲያን ሀፍቲ ካብ 20 30 ላይ ወዝሑ ሰባት እዮም ጥቀምዎ ለለው ምእመናን ክትቀምዎ እንደሚሎም ብትልሚ ልቃሳቀሱ አካላት ነው تلمما وشتم غيرهم ግን لمتاي همزي ليت غورو حالاي تقرقار لا مساله بزح شغرات يفطر سلازلو اوزيو نستوعل دلنا كاناسي دحنا هفتها لي وس صبوت ماكينه الحز كانكو قصير خاطر اخاس حدا خلتكو يوم كاناس صبو غزا للو سبس حدا خلتي لها كميت سب حدا لي تغني كانا او صبو بيت تمرت دق لمهرسب بتعمي يوحد سلازي اوز ياسفيحك الناغر يلدلي نيره غنتا غزي همتالتو حالت ياخلكا كيبال ابعلنا نري لبعلنا نسرح تمال تنغيري حافت لي ولسب تسمعنت يولي دخاكو دخاي حنت مثالي تاينا بتغرنيانا صوا دخاي فوري سمع يولي ماينا حشه صري ستا يولي البال دخاتو خينو سمع سلله يولو كون غلبت تصونو كنفطر تغيناس انكان ابعلنا للهفت الخالوت كنهب عينك كافل يخون قيلو لله لوررتي لمتاللت ግን كون يولي اتي كان اوزيو لناتنا هفتون كنا ملسو يغبال بالحساب لني قنيله انا رؤيتو عاوز خلته معلت زي صنحنايو صانحيت بزم كمت مال جميرو شاب حزي
ዝوعلنايو زقربه ጥናታዊ ጽሑፍን ኩሉ ልቦናኻ አለምሊሙ ናብ ስራሕ ክትተግህን ተና ቤተ ክርስቲያንና ዘሎ ሓደጋታት እውን ዘመላኸተ ንቐጻሊ እውን ከዓነይ ስንቅ ኮይኑ ነቲ ሰራሕተኛታት ዘሎ ናይ ሃገረ ስብከታት እውን ወንን ሞራልን ኮይኑ ክንሰርሕ ናብ ስራሕ ዘላዓዕል ምዃኑ እዩ ዝተረድአኒ ካልኣይ ከዓነይ ብፃን አቦ ሊቃነ ጳጳሳትና እውን ከፍ ኢሎም ከምዚ ዓይነት ማል እውን ዕሪና ምስጋናና ንቐጻሊ እውን ክቕጽልሉ ብናተይ ዘለና ኣኽብሮት እውን ዝለዓለ ይገልጽ ካልእ ግን ሕዚ ኣብ ስብከተ ወንጌል ከም ዝቐረበ ከምዚ ዓይነት ጥናታዊ ጽሑፍ ኣብ ሰንበት ትምህርቲ ቤት እውን ዓርሱ ዝኸኣለ ጥናታዊ ጽሑፍ ተገይሩ መጽናዕታዊ ጽሑፍ ተገይሩ ከምዚ ዓይነት መፍትሕን ከነ መፍትሒኡ ክስርሐሉ ዝግብኦ ነገራት ተዝግበር ከምኡ እውን ኣብነት ትምህርቲ ቤታት ዘለና እውን ከምዚ ዓይነት ከም ዝተገበረ ቤተ ክርስቲያንና ናብ ልዑል ደረጃ ከም ትሰግር እዩ ዘነመላኸተና እሞ ካልኣይ ከዓውዚ ክንደይ ዝኣኽሉ ፈላጣትን ምሁራን ከም ዘለውና በተለይ ከዓነይ እቲ ኮሌጅና መንፈሳዊ ኮሌጅ በክልተ ዓይነት ዝተሰሓሉ ምሁራን ከም ዘለው እሞ ኩሉ ግዜ መንበረ ሰላማ ዝገብሮ ነገር በከምዚ ዓይነት ጥናታዊ ጽሑፍ ጽንዓታዊ ጽሑፍ መሰረት ገይሩ ተዝሰርሕ ውጤታማ ክንኮን ነርና ቀልጢፍና ከዓነይ ናብ መፍትሕን ናብ ዕቤትን ክንሰጋገር እንኽእል ምዃንና እዩ ዘመላኸተሞ ይቐንደልና ክብሪ ይሃበልና ክንኽእል ነገር ልቶም ጽንዓት ዘቕረቡልና ካብሊ መጋቢ ብሉይ መንክር የመስግን ነገር ግን ቱ ጽንዓት በመጀመሪያ ቲ ናይ ኩላትና ዓይኒ ዝኾነ ብመንፈሳዊ ኮሌጅ ፍሬምናጦስ ከሳቴ ብርሃን ምቕራቡ ደስተኛ ኮይነ ነገር ግን ዝጽንዓት እዚ ኩሉ ለሳተፈ ክኾንስ ውሽጥና ለክንፍትሽ ናብ ሕድሕድ ኣህጉረ ስብከትስ ክወርድ ኣይኽእል እንዶ ዝብለለኒ ካብኡ ርእይቶ እየ ልህብ ርእይቶ ግን ካብቲ ማልሒዙስ ካብ ሕዚ ዘቕረቡ ዘለዉ ምሁራን ብቤተ ክህነትናስ ምምስጋንታ እዩ ዘይልመድ ምክንያቱ ሰብ እንኳን ዝጽንዓት ዘይለኣክል ማለት እዩ መብዛሕትኡ ናብ ምፍታሽ እንድሕር ኣትዩሲ ሓደ ጽሑፍ ጽሒፍካዮ ሓንቲ ቃል እንድሕር ተጐዲላትካ ስለኣክ ትምልስ ኩሉ ይልፈርስ ስለዚ ዘቕርብዎ ለለው ጽንዓት ምስጋና ብምቕራብ ተዝኾን ጎናስ ቁልና ለፊደል ንሞትና ንመስል ለፊደል ትችት ርእይቶ ሂስ ንህምኔና ማለት እዩ እዚ ደሞ ንቐጻሊ ለቶም ዘቕርቡ ሊቃውንት ሞራን ልህ የኾነ ማለት እዩ ስለዚ መጀመሪያ ልቀረበልና እናመስገና ልትመጻእ ደሞ ተስፋ ዝገብር ተዝኾን ብፊደል ተደይን ጻባእ ልብለለኒ ያኽለካ ካብ ዝበሃል ምጽናሕ የድሊ ሞ ያኽለነው ዚስ ዝሓጽር ግዜ ከም ዝበለ ጽሑፍ ብምቕራቦም ዞም ኣሕዋትና ከመስግኖም ፈቲ እሱ ኢለ እታ ራእይ ሕጽር እንተትብል ምንታን ኩሉ ሰብ ዝትሕዛ ክትኸውን ግን ኣብ ስትራቴጂክ ፕላን ራእይ ምቕማጥ ንውርን ግቡእን እዩ ቀጺሉ 4 ዓበይቲ ጉዳያት ኣለውዎ ስትራቴጂክ ፕላን ጠንካራ ጎኒ ደካማ ጎኒ ዕድላትን ብድሆታትን እዚኣ ብዘይ ምሕረት ምግምጋም እያ ታ ስትራቴጂክ ፕላን ትገብራ ኣብዚኣ ኤክስተርናላይዝ ተተገይራ ንደገ ተወፅያ ታሽግር ጎና ጎኒ ተኸይዳ ታ ስትራቴጂክ ትልሚ ጥልልተይ ትኸውን ስለዚ ከም ክጠቅስ ከም ደካማ ጎኒ ተባሂላ ዝተቐመጠት ፋይናንስ እያ ኣነ ጽቡቕ ዝመስለኒ ንውሽጣዊ ኩነታትካ ምርኣይ እዩ ቀጺሉ ፋይናንስ ሽግር ናይ ብሓቂ እዩ ካልእ እዋናዊ ኩነታት ብኣድማዒ ንምምላስ ልብል ኣብ እዋናዊ ኩነታት ጥራይ ከይንጥልጠል ስኽታይ ምውሳኽ ኢለ ነቲ ስራሕ ግን ክብርን ኣድናቆትን ኣለኒ ንደገ ከይብላተን ሽግራት ንውሽጢ ብዘይ ምሕረት ምርኣይ ግን ተወሳኒት ነገር እያ ሳብ መሃብ ከም ዘለዋ ኢና ንወስደን ተርእይቶ ዘለዋ ኣብተን ተሓተታ ሕቶታት ግን ተወሰነ መልስታት እውን ዘድልየን ስለ ዘሎ ኣብኡ ክንህብ ኢና እዚ ስልታዊ ትልምዚ ያው ኣብ ቀጻሊ ብፁዓን ኣቦታትና ተኣኪቦም ዘጽድቕዎ ሕጊ ኣሎ ሕጊ መንበረ ሰላማ ስለዚ መሰረት ዝገብር እቲ ሕጊ ንሱ እዩ እዚ ኣብ ኣእምሮና ክንሕዞ ኩላትና እቲ ሕጊ ንሱ መሰረት ገይርና መዋቅር ቤተ ክርስቲያን መንበረ ሰላማ እውን ዝሰርሖ መልዐሊ ገይሩ ቃው እዩ ዝኸይድ
ስብከተ ወንጌል ኣብ መንበረ ሰላማ ወይ ኣብ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይ ከም ሓደ ዓብይ ዘርፊ ግን ድማ ቁልፊ ስራሕ ናይታ ቤተ ክርስቲያን ጌርና ኢና ንሪኦ ስለዚ እቲ ሕጊ ዝፀድቕ ዘሎ ናይ መንበረ ሰላማ ኣብኡ መሰረት ገብር ከም ዝኽእል ምግንዛብ ብጣዕሚ ወሳኒ ክኸውን ንኩላትና እውን ማለት እዩ ካልእ ኣብዚ ውሽጢ ዝተዋሃበና ንዓና ስራሕ ኣሎ ምናልባት እውን ብደንቢ መእንተ ክንርድኦ ክልተ የንተን ስራሕ ኣብዚ ውሽጢ ዘለዋ ብቐፃሊ እናሰፍሐ ክኸይድ እዩ እታ የንተን ክልተ ስራሕ እቲ ሓንቲ ስልታዊ ትልሚ እያ እታ ካልአይቲ ድማ ኣፈፃፅምኡ እያ ትብል ሕዚ እታ ኣፈፃፅምኡ ብዝተወሰነ መልክዑ ብሰንጠረዥ ዝቐረበተላ ንፓወርፖይንት ስለ ዘይትሙችው ግን እዩ ተሪፋ ዘላ እምበር ታፈፃፅም ኣላ እያ ኣብነት እግረ መንገዲ ዝተሓተተት ሕቶ ስለ ዘላ እናመለስኳ ክኸይድ ኣብኡ ብሓፈሻ እየ ዝምልስ ኣለኹ ናይ 5 ዓመት ስልታዊ ትልሚ ክነቕምጥ ከለና ስልታዊ ትልሚ እሱ ምስ ሕድሕድ ንጥፈትን ኣክቲቪቲ ዝበሃል ንጥፈትን ንሕድሕድ ዕላማ ተቐሚጥዎ ንሕድሕድ ግዜ ሰሌዳ ተቐሚጥዎ ንሕድሕድ በጀት ተቐሚጥዎ እዩ ዝኸይድ ዝፍፅሞ ኣካል እውን ኣብኡ ቅመጥ እዩ ሓይሊ ዕማም ዝተባሃለ ኣሎ እቲ ሓይሊ ዕማም ዝበሃል ማለት እዩ ናይ ራእይ ሓይሊ ዕማም ኣለና ናይ ምምሕዳር ሓይሊ ዕማም ኣለና ስለዚ ዝፍፅም ኣካል እውን ቅመጦ እዩ ማለት ኣብቲ ሰሌዳ ማለት እዩ ሕዚ ዝቐርብ ዘሎ ብሓፈሻ ብስብከተ ወንጌል ሃዋርያዊ ኣገልግሎትን ናይ ትግራይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትልሚ እንታይ ይስራሕ ዘሎ ዝብል ኣብ ኩላትና ረድኢት ክንፈጥር እዩ ትሕዚ ነቕርቦ ዘለና እምበር በዚ መልክዕ እዩ ክኸይድ ማለት እዩ እሞ ኣብ ቀዳማይ ዓመት እንታይ ኢና ክንሰርሕ ዝብል ኣብ ኣየን ሊስት ዝግበር ዝታሕቲ እየን ዝወርዳ ኣብ ካልኣይ ዓመት እንታይ ኢና ቀፂልና ንኣብነት ናይ መጀመርያ ስራሕና እቲ ቢሮ ምድርጃውን ምቁዋምን እንድሕር ኮይኑ ክንደይ ዝኣክል ሓይሊ ሰብ እዩ ዝጠልብ ንሱ ክንደይ ዝኣክል በጀት እዩ ዝጠልብ ከመይ ኢሉ እዩ ብታሕቲ መዋቕር ብርኪ ክወርድ እቲ ኔትወርክ ከመይ ኢሉ እዩ ክዝርጋሕ ዝብል ሓደ ስራሕ ኣለዎ ናቱ ማለት እዩ ቀፂልና ካብኡ ማንዋላት ምድላው እንድሕር ኮይኑ ንሱ እውን ናይ ባዕሉ ክንደይ ሰባት እዮም ዘዳልዎ ክንደይ በጀት ንኣብነት ንጥቆማ ዝኣክል ሓንቲ ዝቐረበት ነይራ ምክንያቱ ተመሳሳሊ ሓንቲ ማንዋል ኣብ ኩለን ኣህጉረ ስብከትና ክትህሉ እዩ ዝፍቀድ እምበር ሓንቲ ሃገረ ስብከት ንበይና ማንዋል ሓንቲ ሃገረ ስብከት ንበይና ማንዋል እታ ቤተክርስትያን እውን ስለዘይጠቅም ማለት እዩ ሕዚ እሱ ብኸመይ እዩ ዝኸይድ ዝብል ሕድሕዱ ብከምኡ እናኸደ እዩ ክኸይድ ካብኡ ድሕሪኡ ብክልተ ዘርፊ ዝስራሕ ስለ ዝኾነ ኣብዚ ኣቦታት በደንቢ ተኸታተሉ ንኩልኻትም እውን እዚ ትልሚ እዚ ኣፍተን ኣለውና ንብሎም ምእመናን ጥራሕ ዘተኮረ ኣይኮነን እዚኦም ምንፃር ግድን እዩ ክኸውን ኣብዚኣ እግረ መንገዲ ግን መልኣከ ፀሓይ ዘቕረብዋ ተልእኾታት ክነነፅር ከለና እቲ ስልታዊ ትልሚ ስለ ዘይፈቅድ እዩ ክውገዱ ዝግብኦም ኢልና ብጎኒ ዘይዘርዘርናዮ ኣብ ስልታዊ ትልሚ እንታይ እዩ ዝግበር ቤተ ክርስቲያን ዘለዋ ክብርታት ንስብከተ ወንጌል እንታይ እዩ ዝብል ንሶም እዮም ዝትንተኑ ጥራሕ እምበር ብጎኒ ክኾኑ ዘይግብኦም ኢልካ ኣይቕመጥን ኣብ ስልታዊ ትልሚ ክቕመጥ ከለዎ ንዑ እዩ እምበር እቶም ካብ ትማሊ ጀሚሮም ኣብ ቤተ ክርስቲያንና ክኾኑ ዘይግብኦም ነገራት ዝበሃሉ እናተበሉ ኖሩ እናቕመጥናዮም ኢና ናብ ድኻም ዝኣትዩ ናብ ደካማ ጎኒ ዝኣትዉ ተኮይኖም ነእትዎም ኢና ኣብ ስግኣት ዝኣትዉ ተኮይኖም ነእትዎም ኢና ብኸምኡ ክንኸድ ኢና ማለት እዩ ኣብዚኣ እናሃለኹ ኣብታ ስግኣት ዝብል ዝቐረቡ ነገራት ኣለዉ ሕዚ ብፁዓን ኣቦታት እውን ኣብዚኣ ኣለኹም ወለዲ ኩልኻትኩም እውን ስግኣት ማለት ሕዚ ኣብዛ ዘለና እያ ኩነታት ንቅድሚት ክነእንፍት ከለና ፀሊም መጋረጃ መሲሉ ዝረኣየና ማለት እዩ ክንኸይድ ክንስጉም ከም ቤተ ክርስቲያን ክንቕፅልስ ሓደጋ ኮይኑ ዝረኣየና ማለት እዩ ሕዚ ቀፃሊ ግጭት ማለት ሙሉእ ትግራዋይ ዝፈርሕ ዘለዎ ዶ ግጭታት ኣብዚ ቦታና እዚ ከይፍጠር ዝብል ከም ቤተ ክርስቲያን ግን ንከይፍጠር እንድሕር ተፈጢሩ እንታይ ኢና ነቕምጦም እንታይ እዮም እቶም መንገድታትና ክኾኑ ተኮይኑ ስለዚ ቀፃሊ ግጭታት ዝበሃሉ ስግኣታትና እዮም ከም ህዝቢ ትግራይ እውን ኣካል ህዝቢ ትግራይ ስለ ዝኾና ብኣውራ ድማ ሰፊሕ ህዝቢ ዝወነና እውን ስለ ዝኾና ኣብ ትግራይስ ብጣዕሚ ብዙሕ ህዝቢ ዝወነና ስለ ዝኾና ብኡ መንገዲ ክረኣይ ዘለዎ ናይቲ ዞዋና ወቃቕራ እውን ብባዕሉ ክረአይ ክኽእል ኣለዎ ኣብዚ ማለት እዩ ስለዚ ብፍላይ ወለዲ ትማሊ ተልዕልዎ ነበርኩም ናይ ፕሮቴስታንት ምንቅስቃስ ናይ እስላም ምንቅስቃስ ካልኦት ምንቅስቃሳት ግምት ውሽጢ ዘእተየ እዩ እዚ ስትራቴጂክ ትልሚ ክኸውን ዝኽእል ስለዚ ኣህጉረ ስብከትና ብኔትወርክ ክትኣሳስር ኣለወን ልምደን ክከፋፈል ኣለወን ዓርሰን ንዓርሰን ክራኸባ ክኽእል ኣለወን ብምንታይ ብስብከተ ወንጌል ንብል ኣለና ስለዚ ሽረ ሃገረ ስብከት ምስ ዓዲግራት ሃገረ ስብከት ምስ ኣክሱም ሃገረ ስብከት ምስ መቐለ ሃገረ ስብከት ምስ ደቡብ ምብራቕ ሃገረ ስብከት ምስ ደቡብ ሃገረ ስብከት ከመይ ትረኽበን ኣብኡ ንብል ኢና
أبزي كفتنا هاجر سكتات جبأت كن ركبينا أمن تاي بوتا تاي تنتصر دكام ما قلنا له أنت عينة استراتيجية اليوم نعمنت عفارة كباب زنبر حزب ناسي تاي استراتيجينا نخطلون كم تقرأ بيتك كان من حسن أبشر كبابي نور دونا تناقرون يوم أواخسمو كبابي تاي استراتيجينا نخطلون إذا أنا كأسنا بل حزي أفتح عبيه إن على لنامبر كأسنا بل نورد خيري حموراو بتماسك سالم من قد عنده ورنات الحالة سلزنا برا مالك سلزي بزمن قدي نخطوري إن عندلي حزن إحنا ملعلي كم زعينة ون كم زلوا ما أنت خن الرداء إيوه نا تا ممر داوي زرع الخيا جن أبزي أنا هاللخون مملاس تا أقوى ملتبل لك إيوه حدا جزء إذا خم زعينة استراتيجي تلمي أفتوانا أكل نديز قمت نحنا بتلقون برأينا بالكني ناتشكي بناين خد في الله يسبكتي تستراتيجي جن تسلتاو تلمجن أفتا بيت كريستيان نعيز قمت تحرجن تاينا خنقبل كافتم نعنا زي مسلون حسابات كنوسدينا بفلاي كان روحت استراتيجي تلمتات قمتو كله بحريهم زي نسو مزميزنا وشيدنا أبزي عنده زي أتسرح تدلي زي أبو خمس غدلا زي أخم زي أتون الله زي أخم زي أتون نعم الحزي ميدياسي كم حادث بكتتقوم لهم بحر خينهم إحنا خمين أنا خشوا وي كمين تكملون إحنا خدرينا مالتي سلازي بزين من نصرينا إحنا تنزل لبع عدلات ما أنت نممز ماز كتعملنا عينا وقميتنا يومه جزء كي ينوح ما أنت نافذي أخلني يغني لي يغني لي همتي مامر مانجستو زولا تم موزعته أم حتوتات ملي سوامي نالوات كبر هره خلوه كل عالو زهو الحتوتات اليوم أي فلتن جنزي زخانة وجل عزني عس زخانة دربي وزخات زي خانس تابعي جميرو كم نايبيت كريستيان ولاد تابعي جميرو زشكموي سلازي زمع بليو زخانة همزي اسكالتن همزي قرص إنام زينان نمبر مساحاتهم وين كاي سرح زي استود أنا جريف أنا مجمري سلازي نالات زاونا سلام عنيو نزق جلازي نحد حاجة سكت لمسالي صوت أناليسيس ويد ما دخمات سقعات جلز ولس بمزنعتي يزدقف برن إحنا 4 ناس لازولنا يو نايمولو أحجر سكت ورايك خنا يخلي نحنا ما بقى زي ترى عنا عميتنا بتخكل جن بص أبو جميرو سكاف تحت زلا أو زخوا بينا هم زي عنا دخمات سقعات الله إلو بمزنعة استدقف دامبر خمزي بحال بز بحال يسرحن بلاننا أو كاس علي نحنا زخالنا يو ما بقى سأرينا لنا تاوجن مساحاتهم فينا أو كاس علي زمعبل زجمجم زفتش زقناس تلون زقناس وسخ تلون مساحاتهم أبايت الزبطي تزاريو زباق والمبر نحدا معلتي أقريهم يا الكاز قد في إخواني سلازي نحمش تعامت دي نعسر تعامت دي زقص اللي خفتشي نحتجمجم مالتي نا زي أكل زدليت زبازح تمليش إلى سلاز أمن يعني بوانا نت ياو تام حواتي مدرخ زنيوني ولونيرم زي استراتيجي تلمي حزو أغربنا يزلنا تايوم تمنا استراتيجي تلمتات تحسوتات زبلنبر كلهم تم حزز ولنا يوم زم حز حتات زنور حتاتون بملؤم بس صنعاتن مرمرن يوم زملاسو نعمنت كندي أمنت اللونا نزم أمنت زيوم كندي سوقت يوم زرلينا تغلالا سوكة وانجل كنا كايد كلنا هوريا وطلقون سوكة وانجل كنا كايد كلنا تي بنعمنت أبينا نكايدو زبل نعمنت بوتا زقلاز أو قط أرديو كتما ديو بدمس زقلاز نهز أنا تديو نعبيت ديو نشما قل ديو نمنا أسيدي زول زيوم نقرات بوملهم مجمريا بمصنعات يوم زملاسو سلازي بتغلالا تحسطو نايتي سلتاو تلمي حدا سلتاو تلمي بوانانت انتا أيو حز خيل سلازي أو كتصالي أمنتاي مسارات غيرنا إنا تصنعاتن مرمرن كنا كايدو أبزبليو زودقنا من الواشتي تساتافاي بملو بزي ملك كردالنا إنا ندلي سلازي توم حطاتاو زلو تزرزيرهم زلو أو خملس مخانم ياو كلهم حاتتن تساتفتن اتي انت ناخذ وسدلنا تسفاي قبر مالتي من علاش حد نغرات جن نشتي نمتقاس اكلفتم مستلعلو نعمنت معزيز جمر زبل استحاته تحطو كم تزلو زلو خويو تصنع مصنعاتن مرمرن توديو اندياو مصحتو غزي نعمنت
ኣብዚ ስልታዊ ትልሚ ብዙሕ ዓይነት ክኸውን ይኽእል እዩ ብዓመታት እውን ብዙሕ ግዜ ዝወስድ ኣሎ ሓፂር ኣሎ ግን እቲ ዋና ስራሕ ናይ መጀመርያ ኣብቲ ፅንዓትን ምርምርን ዝካየደሉ እዩ አንቶ መጋቤ ብሉይ ከቕርብ ከሎ 4 ሕቶታት ክምልስ ኣለዎ እናበለ ነይሩ ኩሎም ቶም 4 ሕቶታት ንኣብነት ታ ቤተ ክርስቲያን ከም ቤተ ክርስቲያን እንታይ ክትገብር እያ ኣብዚ ምድሪ ተተኺላ ዝብል ነገር ብትኽክል ካብቲ መጽሓፍ ቅዱስን ካብቲ ነበራዊ ኩነታትን ብፅንዓትን ምርምርን እዩ ዝምለስ ስለዚ ቀፂሎም ዘለዉ እውን ሕዘበየላ ናብ እያ ትኸይድ ከመ እያ ናብኡ ትበፅሕ ናብቲ ትደልየቶ ዝብል እውን እዚኦም ብኩሎም ብፅንዓትን ምርምርን ስለ ዝምለሱ ኣብቲ ፅንዓትን ምርምርን ክምለሱ እዮም ስለዚ መዓዝ ዝጅመር ዝብል እዙይ ኩሉ ተወዲኡ ብድሕሪኡ እቲ ወሳናይ ኣካል በቃ እዙይ ተወዲኡ ኣሎ ስለዚ ቀፅሉ ናብ ስራሕ ይተኣተው ዝተባሃለሉ ግዜ እዩ ዝጅመር እዙይ ደሞ ኣብቲ ኣብቲ ቴብል ዘይተረኣየ ኣብቲ ናይ ኣክሽን ፕላን እንብሎ ወይም ደሞ ትግበራዊ ስልት እንብሎ ብትኽክል ክመላኸቱ ኢለ እየ ዝብል ምናልባሽ ምስቲ ግዜና ኣብዚ ይኣኽለኒ ይቕኒየለይ ፕላን ስራሓ ክትሰርሕ ብምጅማራ እሞ ነዚ ስራሕ እዚ ተመዲቦም ዘለዉ ኣቦና ብጣዕሚ እየ ዘድንቕ ብጣዕሚ ንምንታይ እየ ዘድንቕ ተኢልኩምኒ ኣነ ትምህርቲ ወዲኤ ናብ ስራሕ ካብዚ ዝተመደብኩሉ ጀሚረ ኣብዘን ዝሰርሐለን ቦታታት ስትራቴጂክ ትልሚ ዝበሃል ጭራሽ የለን ስለዚ መጀመርያ ግዜ በኽሪ እዩ ንዓይ ተስፋ ደሞ እኒሄና ማለት እዩ መንበረ ሰላማ ብኸምዚ ምጅማሩ ሓደ ስብከተ ወንጌል ካፍቶም ክፍልታት ሓደ ስብከተ ወንጌል ይጀሚሩ ዘሎ እቶም ካልኦት ገና 13 ክፍልታት ተሃልዮም ነናይ ባዕሎም ስትራቴጂክ ትልሚ እዮም ሒዞም ክወርዱ ናላሽ ምስ መድሓኒት ምስ ግዛዕነት ተሓዞ ነርና ጠቕላላ ናይ መንበረ ሰላማ ስትራቴጂክ ፕላን ኣይኮነን እዚ ናይ ሓደ ክፍሊ ናይ ስብከተ ወንጌል ጥራሕ ስለዚ በዚ እንድሕር ተረዲእና እያ ታእያ ዛ ስትራቴጂክ ትልሚ እዚኣ ከም ሓደ ፍረ ዘለዋ ተኽሊ እንዳውረድካ እንዳቐንጠስካ ትብላዕ ን5 ዓመት ዘይትውዳእ ተኽሊ ማለት እዩ ካብኣ እንዳቐነስካ ከም ትጥቀም ተኽሊ እዚኣ እውን ካብኣ እንዳቐነስካ እያ ትስራሕ መጨረሻ ገምጋም ንግምግም ኢና ክንግምግም ከለና መለክዕና እንታይ እዩ ንኩሉ መለክዕ ኣለዎ እንታይ ሰሪሕና ኢልና ክንግምግም ከለና ተመሊስና ንፍትሻ ዛ ስትራቴጂክ ፕላን እያ ክሳብ ሕዚ ንጥቀመሉ ግን የለና ይህልወና እዩ ንብል ክንህሉ ኢና ንሱ ኣንዋል ፕላን እዩ ወይ ደሞ ዓመታዊ እቅድ ክህልወና ይኽእል እዩ ስትራቴጂክ ፕላን ግን እንድዒ ኣነ ውፅየ ዝበለ ሃገር ስብከት ተሃልዩ ብጣዕሚ ክድነቕ ይኽእል ስለዚ እዚ ንምጅማሩ መንበረ ሰላማ ብጣዕሚ ሕጉሳት ኢና ተስፋ እውን ስለ ዘለና ከምዚ ዓይነት ስራሕ ክጅመር ከለውን በርትዑ ክንብርትዕ ኢና ዝብል ሞራል ስለ ዘለና እዚ ንምድናቕ እዩ ኣብቲ ካልኦት ስለ ዝተባህለ ብዙሕ ክብል ኣይክእልና ንመጨረሻ ገምጋም መለክዒና ዝኾነ ዘይማዕበለ ገና ክስታይ ምዃኑ ንምግላፅ እዩ እታ ሰዓት እውን ኣኺላ እያ ትመስል ይኣኽለኒ ይቕኒየለ ሕዚ ውሽጥኻ ብጣዕሚ ምርኣይ ከድልዩ ማለት እዩ ብዘይ ምሕረት እዩ ዝረኣይ ዝገርመኩም ንሕና ቅድሚ 2003 ዓመተ ምህረት ብፁዕ ቅዱስ ኣቡነ ጳውሎስ በረከቶም ይሕደረና ናይ ኮሌጅና ናይ 20 ዓመት ስትራቴጂክ ፕላን ሰሪሕና ክነፅድቕ ከለና ውሽጣዊ ድኽመትና ብኸመይ ከም ዘቕመጥናዮ እቲ ሰነድ ምርኣይ ይከኣል እዩ ምሕረት የብሉ እገለ መራሒ ይቅር ክብሎ እዩ እገለ ኣቦ ይቅር ክብሎ እዩ እገለ ብዛ ክፍሊ እዚኣ ተቐሚጡ ፋይናንስ ኣብ ምሕደራ እዩ ኣብ ንብረት እዩ እንታይ ደኾነ እዩ ዝበሃል ነገር የለን ኣብዚኣ ተጨኪንካ ኢኻ ካፍታ ዝወደቕካያ ትትስእ መቐይሮ እያ ዝገርመኩም ኣብ ዓዲ ሓውሲ ብፁዕ ኣቦና እውን ናትናኤል ሓደ ግዜ ነቶም ስራ ኣመራር ስትራቴጂክ ፕላን ኣሰራርሓን ጎንፃት ተኣላልያን ከሰልጥን ኸይደ ነቶም ደቀ መዛሙርት እቲ ናትና ማኑዋል ስትራቴጂክ ፕላን ሒዘሎም ኸይደ ብባዕሉ ክርእዎም እንታን ማለት እዩ ምክንያቱ ኩል ግዜ ንባዕልካ ትግምግም ከለካ እንድሕር ዘይፈራሕካ ብመሰረቱ ኣብቲ ዓንቶ ሰርቫንትሁድ ሊደርሽፕ መንፈሳዊ መራሒ ንባዕሉ እዩ ዝግምግም ናይ ሰባት ግምገማ ኣይኮነ ይፅበ ባዕሉ ንባዕሉ እዩ ዝግምግም ሰልፍ ኢቫሉዌሽን ይበሃል ንባዕልካ ምርኣይ ንባዕልካ ምግምጋም ብድሕሪ እቶም ደቀ መዛሙርት ገሪምዎም ምክንያቱም ኣብ ኮሌጅና ዘቕመጥናዮም ድኽመታት ኣልዒልናው ድኽመትና ስለ ዝተቐበልና ምክንያቱ ምቕባል የድሊ ሕዚ ሓደ ግዜ ንከራኸር ንኸውን ዓርስና ምክልኻል ንፅዕር ንኸውን ወዘተ ወዘተ ግን በተኣምር ካብ ዝወደቕካዮ ክትስእ ተኮይንካ ጠቅላይ ሚኒስተር መለስ ዝበሎ ሓደ ነገር ድኻታት ምዃንናስ ንቀበሎ ድኻታት ኢና እምበር ንወዲ ሓቡ ኢልናስ ጾምና ሓዲርና ፀጊበ ንዓንደ እንጀራ ብልዕ በሊዐ ኸዚ ኮይና ንብል ዋላ ዘይበልዓና ጠሚና እናሃለየ ማለት እዩ ስለዚ ሓደ ግዜ
اتدخمتنا اتسأجمنا اتشجرنا تقولنا ندحر تقبلنا يؤنا نام مفتاح نخيد نخيد نبر تقبل يقبلن ندحراو كركر جزينا نطفأ أخوينا بمن متأمر تيخن عوت تزقب عنا سرح هنا عوتن سلازي وشتنا خنقت لنا أنكر قلناون بجبو دكما قلناون بجبو خلتيو أنكر تقمت كلها نمع لها خمود داسون كوسري خلل بجبو قمت خلل لو بزي أنكر تاتينا بزي قاعدة كما تاتينا دقاون نولم دقنا زيوم عدلات اللونا سوكتو إنجل كناس فعفة بزي كنخد نخلينا زسقونا دم الله كنك أساس كلنا أنكفات زخونا دم الله أزي أخذك أساس جبان كي تقوم خوان كحلف زي خل أنا ونكم رأيتك مالتي أبسقات إسلامهم من قصقاسن نايم منافق أنا من قصقاسن أبسقات كسفر خل اللون سقاتنا مناتون إحنا عفار كن غير كنقول لك الناس مسلم سوء إليه يقبلنا سقاتي خامئنا سقات من اللي مالتها يتقم كمين سقرو نسقات زي بخمي سلتاوي أكايدا خد سقرو نخيل زبل ساينس اللي زمرنا سقاتنا هون بجبو مقمع نكن فرح نكن دنقص ويتصفى كن قرص أيقونه قال سوء إلا وردبين كن خدي لنا بس بجمت جاي كنا نكن قعزن خد نبين خد لنا كمين خد زبل مرأي سلزد لقيتي سوات أناليس قريب زلا سلزي كاب لمود ويس الناس بقلنا كمبال نام مغيره أنا نفتن قصلتي مرها قبرتات قد محلافه بتصوبنا عون سلامة مستمن ورا سلامون من ورا سلامون ما كم كل جزء كوب على الرأي يتفقن رأي خا أم شاط أنا معداقني بزح على الرأي زبدأ هذا قمتهم ما رأي كم من ورا سلامون قبول غيره تقبلوا صبغ زوا على زي أنا بقونات بتعمي زجرمكم كافتن إحنا كافلت سنواتنا لساعات جميرنا وع نينا خير لنا بسور زبلس ولا لهم كترب لما تعرفون درجة أكيد نيرنا تعينا نقبر مو أسرحنا زي إحنا بس مفتاحي كونن وفلتوا إيه متعرفون مفتاحي كونن جن مسئنا إذا كلنا ليك أو تزهوا خندزن خلت معلت يكوننا نرئنا بس أبونا بقونات قبل بينا أنا مسجن بملأ هجر سبكتناون هجر سبكتناون سرح فصمت من ورا سلامة بلا على وايد مو أبو لك أنا بقصات نزع الدلزيس اللي استمتعت شيء ناس كلها تزراري نازل لنا كغسل اللو تزي قصيلو ما بلش إلى درجمت المبرهات أطهو إذا حزن رئاسة لنا نشتون بأرك تشاجرن نبلا زلنا دلدل كيف قارصنا هنا كم تاتب بهالزلنا فصاص ما كم تكلم ما بعلتي سرح فصامي من ورا سلامة قدرلي قدمي هذا أو تمزاولت ندحرقينا وتمزاولت أفس أنا تقينا أفس أنا تكسرحي أو أرجعوين تقينا أرجعوين أمن أسي تقينا أمن أسي أو كهنات تقينا أو كهنات زمر حكا تلمد أي هاللمبر دحرق كودك أسيلن لم تايدنا ندكس زلنا تلمزي بلنا ما نيتيقنا عمت أغلبيتك نتا ديسا ريبورتنا 100% ريغونا ينساقا معك أنا سلا زي بلنا كوي تاي أكيدة تاي سريحة تاي سراحون سلا زي عكام كلها قرسوكات 100% يزساقا ما نيتيقو تلمخا قريبها تقوين خاقن وحين كايم سيخا 100% عن توقع من يشمو يولنيرو ما ملق أشي مسألة أبزا عمد زي كان منافقان ندحر 10 شحوي 5 شحوي 5 مئة نملسينا إلنا تقويننا 100% مبصحخان زي مبصحخان ويب 5 مئة مليس خالخا 100 تركب تزي خوين جن 4 مئة ندحر مليس خا 9 3 مئة مليس خا 8 هم لا نورا دي 1% خون مالتي حدشت إيه أمانيان بخندز قصر كم سيئة يلخون بتمساسالي كندز عبيت جوا كخدية يلخون بتمساسالي ناس أنا 5 عينات مدبل كقريب تقريبا خيات راح يقام 100% تصح سلازة أنا زربا خنو وحيد اللي ناتوها لو عيليو بتعمل مسجان زأكليو كنوصل اللون نمبرتع زأكليو نخلنا ونز تأخخبنا وزوز حنا في الله يرم الحر نابز حلا في الناس يوز مسألنا إحنا جزح مكران سقاين حرز عمتات داقم توليدو أبزز حنا منبر سلامة سلازفونا منبر سلامة خبر كله خدمات منبر كبر كله بسوعنا بوتاتنا أنا منبر سلامة بسوعنا لك أنا بأبساتن مكارت سرحتن كمون كلكم حقن زخونا سلال زعرفكم بوتات زلالكم سلازفونكم يعني كلون كرم كلون تزعبه مسجانان نزيو تعيز بحال مرعي زي حنا ناتكاتكم فقاد ناتكاتكم دقاف ناتكاتكم خيد بل مبال سلازخونه نعاي
كم حدا خنتيت كندناي كنتيت تأكل تليات النمبر اتناي عبي ميزان زوسده من برا سلامان بصانا بوتاتنان مكاير تسرحان سلازخونو أنا تمسكان عمل سنة ما خدكم كب تقبلوا ناتي ስለዚህ ንስይት ሓቂ ንስይት ሪያ ንስይት ሓቂ ምናልባት ኣብቲ ቦታ ምህላዊ ተዘይኮኑ ኣብ ቦታት እዩ ናይ ቦታት ናትካትኩም ምስጋና ናብኡ ይኸድ ዘሎ ታው ቀፂሉ እውን ለማዓንቲ ከምዚ እዩ ካብቲ ማለት ጀሚርና ከምዚ ዓይነት ዝበለ ደኺሞም ናይ ብዙሕ ድኻም ማለት ረእናዮ ታብቲ ማለት ጀሚር ክሳብ ለምና ክሳብ ለማዓንቲ ክንዘራረብ ከም ልብና ክንሓትት دلاينا خنبل كل زوج حنا ناي منفساوي بقوم صاوعيت ناي من بلا سلامات صاوعيت يلوم حراي ابونا من بلا سلامان بحدا صاوعينا الساكال سلازخونكا تان خلان فلطان ني مبغسي منغاغر خوننا زخل حساب كنقربينا يلوم زوم حمشته مالتي كال تم حدر بعته نايت حيز عربة سلتاو استراتيجي بلان زقرولنا حواتنا من فساوي كل لجنة زولدهم حزبون بوقتنا عبيز خرج له دكنا قالوا تربع تقعد ما كلهم تفلتوهم ممهرانان مهرانان أب كل مدايك عزي يحفروا أبو حواتنا لازم خمس عين الزبالة خن الزرارة يقولون كن مخاخرولون دخيمهم زقروا ناي امرؤهم وسون ملوء كونس إلهم وديهم مخا كونس جن نا يبقى عيد ولو حيزهم زقروا لنا ساعتهم يمه اتمسكانا يونتهم مصنعات زقروا يكون نتهم استراتيجيك بلان زقروا لنا من هرانا ون نخون اللي يحزقون عاتهم مسكان هاولاي ازي تاوي توسيخنا نسخاتكم مثلا كل فزخونكم سبع ناي بوتاتنا عن 5 جنيه كده تعامل على سلازخونه تم مكاير تسرح ندحرز لكم كلكم ابزيس تساتفكم كا حادقوا انا بزح جزيه تخيمن ديفت اديس ابا تفلط وند بزح مصنعات تساتفنا عندنا كمزي زبل عوت كن يرو حلاف زلا فيكم ابزي كن عوت تكونوا نقنق كيبلكم مو بنقحاتن طبعاتن بفقرن ابزي كنيهم منيهم مو بأونات بزعنا بوتات ندقهم سجانا يجبوا يمو بأخاتكم سم كمسجنهم يفقد الله زيادة ريحكم بعد عبدالكم زياد حريلة عن توفتا قالوا جبائي من كان يطلع يخوني ل تسبينيره أي تلعنتن أفتهم جمري أنا يتن نزوع لنا حلاف النتوين من ور سلامة من ور سلامة أرتدكتو هارنيك سان تقرأ ده يخون مبر نايز جوا إيزي لك منبر وين أكابر سأبول لنا سلزي بمنبر سلامة وترستو هارك يلو سبسابينا منبر سلامة زبل زي يكون خم زلوا نايز جوا سبسابي بسوا أو نإسحاق استوى الكرمي كبو رغم أن تونكم مخنياتو رأسه جوا أنا رأسه أبو نايز جوا أبو خوين من دام حرنا نقنق كيبولك سبت مال صاحي زنيو الشمس السبوق قرص له منبر سلامة نايت منبر سلامة رأس أبو كين المحنا زلوا بصوبنا بسياس ندات مرحة استخايدة مخانو افتقالوا جبا يخون أفت قوام وجلزي انتس ساتف زول انتس كاتف زول لني خالي زي خن جبر أبكي عمنا زنيو دقهم نبوتاتنا نبصاونا إساياس تفتم قدمت سلازري زلو دقهم بدمر كبلهم كله حا دقي قدمي لكم زنوركم بوتاتنا دق 4 لقانا باباسات دحرك انا اخاتكم خا محازتكم حبيرهم صقا منفس قدوس بانور استقبلوا ابدغ زلو بصوانا بوتاتنا ابدغ زلو بتحتيهم زعايو زلو مكاير تسرحن أبدأ جزلو والمؤمنان نزحين جورا زلنا يخون متعاون يوحنس استزاربوا نايدرك تأيد بحث حاجة يخون نزارين مع أنتون يخون نصبح نكون بزبالة بتخرستياننا بتصفات حلوم بتجبار زري وصل يخونو أبدأ جزلو
يوم تمالي إنير نايتم أربعة نايتم سلسته ساعنا بوتاتنا على سمتك وعاوز أحكم اللي عملنا نعاتهم يقول بأونت زجوبا إزيو تاريخ سرزلو سرزخانو عاوز نزنيو بسؤال لك أنا باباسات مسكان حاوله أيه إذا كنت بس زوم مالتي بس زوم كله لعليه 56 قلن مليون بحسجك كوي نهزوز حجز بأناسه نهزوز حجز زلا أقولنا دكنا أبوتاتنا مستهزوم كوي رجس أني أيه صباح حزب تجراي بكل مدى سكتوا انجل جيروس بكل مدى أبني جورو تنساء تجراينا عدنا 56 مليون كي كونس رجس أني أيه بمليونات ويم نبليون زقع جنزب صباح خمسة أنا مولى أمنتهم ساعتين عم بحقنا مو عبزي كلنا خمس كروني كبا زي كبر كلهم أب حجر وش تدلهم حجر سكوت يكونوا كلهم رسي خمسة يكونوا تحسابي جبر الليل مودة تحزون أنتو ارتخب زح كل عيدلن يجرمكم زوم مثلتاوي استراتيجيك بلان زي ما دكنا كلهم تمن في سايو كولوجي ناقرنا نوده في تون ندخل المدي الكولوجي زيو كمزيوم زول لك عون حدث خمزيوم زول لك عون تون زحقفوا مخانو خره كالاي عم تمن في سايو كولوجي ناوش شفتنا لك عون ماخل ببزحت منقدات ون نساتهم كم ايمنت امثلك بمرأي كم تعنتو مقابل برهانا زول غات عبدقز مص نجر ينبر نحنا منم كم زي بلنا أمثيلو زرقي أملها خطوون سلوه الله زيون مسفار ملعات ذلوون بتلسان أرثوذكس تهار كريستيان تجراي ونمسنا بقعات ذلوون مخانم من رجاز نزقت سلوون هاجر سكت خنوش إن خنوش ذلنا شخمي دعاتهم النهابنا بعاتهم نعنا نامجون خدو عبيد اللي يخفت يتاب زبليو دعاتهم زحرنا المو بأونات كل جنا خنعويه جبا عاوز جبركم ووون بأخذكم بقولهم من بدخل لجين مسكان على إذا له عنتو بسحتوا هاي السلسلة زي فرست درافت زلوا محرنا تعال بعض إنجليزية نمي جمريا راكية ولا نايت صنعت 4 يوم صنعت ترينا يمون تخونه جينا كعبيو زقبهم صنعتات كله تعال ممهر بقابل حدث جميرنا كسامو ودعتها لي أنت مدينة تايز بحال ورزي منفسها عقل قلوتي اللي قربه تي سربانتود ليدرشيب استبحله بمول زي أتوم تمر 4 يوم حاوسهم بمول تمالي بحصيرون بوسن زقراو سلازقونو زي أتوم بزبلص تمالي قربوز قبوم سلازقونو حزون قالوتون تحاوسهم ساتمو يرم نقدميت تمصنعتي خرجود كسفح عم مقبار الجامعكم زوج عملية منبر سلام أرثوذكس بقول إمنا تخونا عملية إتي ديبارتمنت وتاعي بالكعات تكال كعات نايس كتوانجل كم تكال ليتن أترن تحوابرنا زيو بزبالس عم كربا جزية عم نمز أول جزية نخالعتنا حجر سكتات نورا داون بزيد أكم دجنا ريفايز كيرم تاعي باستغاء وسشهم زي كمر تافت حسن وسشهم عم كربا جزية مقبار دلوقت خون نوركس أني أيه أبزيو زدل نجر كله لمنبر السلام نقول كيج النقنا نستم دجزل له بوتاتنا بمتحبار زدل ماتريالات بمقرب زدل نجر بزبالس خنقص له مخانا ساتمون أمين ملو أنون أمين له خنو معبلو هنا كلهم حسابك كاتدنا بزبالس خنكدو مخانا نرجع قصفتو بفلايت استراتيجيك بلان كم تعانتوا زولو مهمر منقسم يلوي كن زارارو كلنا وزولنا ينسيوت وانا بلان نايتدن نايتي من برا سلام عسل زولو تافتوانا بلان مسئنا مستحيل وزولنا بلان كنتحازو إنا لذي ماستر بلان لنا ما أخذ بلان تايت بلان لنا تاورح عند بلا تاوح أنا استراتيجيك بلان تاوح عدم منا أكشن بلان تاونا إمبلمنتيشن ميثود يوم كلهم كركرينامو أنا بتعمية حقوسة من مجلس جور كونا كريلن مسكانا أنا عبوتاتي مسكانا أنا عخاتكم حبيرنا خن عيئنا زدل نجر كله خنجبر أنا أما خوين خجلجل نعخاتكم بزخونا نجر كله كأزاز دلو مخاني نرجع جزكو
بمنم كنت أبغاتكم زبالة سنجر أجوركم تاناتي كنتي تأكل فقاسية ناتكاتكم مجن برد أكل كبرت ناي صبق سرح سريخهم اللهم كبرتي حوالي أرشان. سوبنا بمرة تقبل لي تقبل لي. أود ومن فس قدوس أهدو أملاك آمين. علت إسران أربعة ورح أسد حدا تشحن أساس جوشنا متمرد على جوائز. ناي سبسبا بوتا كتما أكسوم سبسابي بيت حفت منور سلامة لعلوا بيت كنت أرثوذكس توارو بيت كريستيان تجراي. تسبسبتي بسوان أبو لكان باباسات بسو أبونا إسحاقياس بسو أبونا بيتروس بسو أبونا أرغاوي بسو أبونا يوحنا سالساي بسو أبونا سلامة بسو أبونا ناتنائيل بسو أبونا انواقوم بسو أبونا ليبانوس بسو أبونا ياريد كمون ناي أهجر سفكت مكاير تسرحن سفكت وانجيل كفل حلفتن ناي بيت مرتسنوت كفل حلفتي توساخي ناي ورداتات سواكيان وانجيل ممهران ناي سواكا بيت كريستيان سواكيان وانجيل ممهران كمون ناي قدوس فريمناتوس منفساو كولج حلفتن أمرارحان استرخبلو بمنور سلامة ممرحي سبكة وانجيل كفلي كاب حاملة 23 اسكاب 24 تشعن 16 عام تمرت سبكة وانجيل أجرجلوت نمت نهار نناي أسلتنتي استدالو سلطنا نايتي زكايدنا يوت الله ناي سلطنا ميتن زتن وعلا سبكة وانجيل أجرجلوت نمت نهار كم زسعب حبراو ناي قوام مجلسي نقرب قدماي أب تحت بيت كريستيان تجراي ويم منور سلامة زترنفا كلنا أهجر سكتات تجراي منور سلامة زوجون زدنجون حجة دنبن ممرحن بزي منم أفلالاين مهنياتن بزقبا نكفت سمان نتجبر أو نتودما كلاتنا تنكرنا كنسرحلو قال ناتو كلاي قدوس وانجيل بزقبا نكسبخ منور سلامة نسفكت وانجيل ممرح كفلي بقدام النت زحشة بجت بمداو عقمي مويان سجان ممهرنت سفكة وانجيل زلوا ممهران نفس جبا ناس سفكة وانجيل كفل سرح بمزع بممرح سفكة وانجيل كفلي ستوم زخانة هواريا ومسرحن ممرحن كابل عليس كابل حد سبكة أبيات كريستيانات بمزرقح نزمنو بزمتن تعزاز أفاي بزخانة هواريا وقدوس وانجيل أجلجلوت تنساين من العالم كهلو قدوس وانجيل سبخلو سفكة وانجيل أجلجلوت أمت نخار بزلعالو إن كم تنكيرنا كم نسرح قالنا أتو سالساي نخلهم كندي سجماتن مدخام سبكة وانجيل أجلجلوتن مخنيات زخانو ها أب أجلجلتن مراحتن بيت كريستيان حسرة جنزابن عطفرتن مهابن كمون وحدي رديت ترجم علامان روحان سبكة وانجيل مهلاو لا سبكة وانجيل أجلجلوت وهاول جزء قبل منا اتوت مسبساب نبابن زمان تكر ببزح شفان كوها بمجوارو ح سنسلتن دقامن تشكيمهم أو استفلالي جزين بوتان كم محدر بيت كريستيان وصاي أنصار سبكة وانجيل زخانة من قصاصن مهللان زجورو ممهللتن أتمغتن كمون فقار زي ولهم زي حجوان سوختي بمهلاو ما ناي بيت كريستياننا سبكة وانجيل مدرخ ناي كالوت بيت أمنتات حسابن ملختن بوليتيكا وتحسون حقوق زلوا ملختات سلز حالفو حزب كريستيان بزعاويلو بزردو قانقوان ناي أملكون سرعات مصحفتنان تترجمهم بزي مقراوم تقرنيا مصحف قدوس بزقبا أب إيدا أقلقلتي كاب أب قطرن كتمان بزي مبصحون كالوس أقاماتن انتخانو إذوم أقامات زيوم قصالنا تبزلو من قد نمفتح سلطنا بمهاب كمون أدلاي كتترن قدترن بمقبار نخلهم أقامات مدخام سبكة وانجل أقلقلوت بزلاء أنت نكقرفو تنكرنا كمن نسرح قالنا أتو رابعاي أب قدوس بيت كريستيان تقراي فتحاو زخونا ناي هافتي كففل نكهلو نمقبار ناي بيت كريستياننا ناي فاينانساو أسرارحان محدران ناي أوديتن إنسبيكشنن ساينس كمون ناي ستاتسكاوي أسرارحان زمانو بزمتن نكسرح بمقبار بفلاي دما تزقباء سب أب تزقباء مدب كفل سراح تمديو نكسرح ببزلنا لو مريحنتن عودة سراح نمتقبار تنكرنا كمن نسرح قالنا أتو حمشاي منور سلامة لكاون تقواي بزقباء التناخيرو أوشت بيت كريستياننا أو استفلالي درسانات قدلات درساناتن مصحفتن زلو مسقدوس وانجيل استمهرو زصاوون زصاررون كرمون كستاخرن زقبوم استمهروتاتن لماداتن بزقبا بمفتاشن بمغمغامن توساخي ناي منفساو عبيت عنكفاتن ودقاتن كيخونو
بسطوم زخانة ممرحن طباب زلوا أكايدان تقربهم نكستاخلو أب تكبراونة دما تنكرنا كمن نسرح قال نأتو شادشاي سبكة وانجيل أقل قلوت بمدخامو أما حوار سبنا بفلاي دما أمنا أسي نايسنا مقوار وركات يسعب الله سلوزي منور سلاما نسبكة وانجيل أقل قلوت أتخروتن قدامنتن بمحاوك سرح نايسنا مقوار تقوام كمسرت نايسبكة وانجيل استراتيجيكاوي اكدن جمجمان كجبر كله محبر سواوي قلقالوت محبراوي قلقالوت أبوتاتن ممهرانن بعيني وانجيل أقل قلوت كنرئيو ناي وانجيل راديو بروجرام كهلو مثل بيت كريستيان مثل أبوتاتن كنحز كمون محبراوي ناي سنة مقبار لمعاتن هنساتن كهلو ناي محبر سبنا منفساوي هيوتن أتحساسوان أملها ختان بقدس وانجيل قال كلمعن ناي اغزابير فريحنتن كليون أم مقبار ببزلنا يو هاجر سفكتن وردان أبقوني منور سلامة خوينا تنكيرنا كمن نسرح قال نأتو شاوعي بيت كريستيان تولدي بقدس وانجيل أب مقراصن نسبكة وانجيل أقلقلوت كتناخر بزخئل ها كهنة أوهوا ممزنن روقحان بحد عينة ممرحي أو كلنا أهي قرس فكتات وسيو مصحف قدس أوقاتن بسلة مسارات زقابرن كخون لا حسانات بقدس وانجيل እናተሃነጹን እናተመገውን ከዓውየሉ ዝኽእሉ ስትራቴጂካዊ ፕላን ክህሉ ደቂ ኣንስትዮ ኣብ ኣገልግሎት ቤተ ክርስቲያን ብፍላይ ኣብ ምጥንኻር ስብከተ ወንጌል ክሳተፋሉ ዝኽእላሉ ስትራቴጂካዊ ጥበብን መንገድን ክህሉ መንበረ ሰላማ በአትኩሮትን ብንቕሓትን ተመልኪቱ መስርሕ ከውፅአሉን ንኣፈጻጽማውን ተግባራውነትን ድማ ጠንኪርና ከምንሰርሕ ቃል ንኣቱ ሻምናይ መንበረ ሰላማ ስብከተ ወንጌል ኣገልግሎት ንምጥንኻር ኣድላይ ዘበለ ጽንዓት ኩሉ ተጸኒዑ ህዝብ ትግራይ ካብ ዘለዎ ኩሉ መዳያዊ ማሕበራዊ ምንቅስቃስ ኣወንታዊ ዝኾነ መንፈሳዊ ዕብየትን ልምዓትን ንኸምጽእ ናይ ህዝብ ትግራይን ቤተ ክርስቲያን ትግራይን ማንነትን ክብርን ብቋንቋው ዝገልጽ በተቀዳመይትን ቅኑዕትን መንገዲ ቤተ ክርስቲያን ህዝበ ክርስቲያንና ንክመላለስ ዘኽእል ንዘመኑ ብዝምጥን ኣካይዳ መንፈሳዊ ናይ ስብከተ ወንጌል ሚድያን ክህሉ ጠንኪርና ከምንሕግዝ ቃል ንኣቱ ተሽዓይ መንበረ ሰላማ ኣገልግሎት ስብከተ ወንጌል ብዝግባእ ተጠናኺሩ ናብ ኩሉ ቦታታት ትግራይ ንክባጻሕ ንምግባር ከምኡውን ህዝበ ክርስቲያንና ኣብ ዘለዎ ብቐረባ ኮይኑ ብርሕቐት ቦታ ምኽንያት ብትራንስፖርት ናይ ግዜን ኢኮኖሚን ብኽነትን ኪሳራን ንከይበጽሖ መንፈሳዊ ፍትሕን ሰናይ ምምሕዳርን ኣገልግሎትን ብቐረባኡ ንኽረክብ ሰፋሕቲ ወረዳታት ሰፋሕቲ ኣህጉረ ስብከታትን በብቐረባኡ መንፈሳዊ ምሕደራ ንምምሕዳር ንክሰፍሓን ንክኽፈላን ብምግባር ከምኡውን እቲ ዘሎ ዓብዪ መንፈሳዊ ኮሌጅ ብምጥንኻር ካልኦት ተወሳኽቲ ናይ ካህናት መሰልጠኒ መንፈሳዊ ማእኸላት ናይ ህፃናት መዕበይ ማእኸል ናይ ኣረጋውያን መሐብሐቢ ማእኸል በብዞባኡ ንክጣየሹ ብምግባር ናይ ምሕደራዊ መዋቕር መንበረ ሰላማ ከስፍሕ ኣብ ምግባር ኣብ ጎኒ መንበረ ሰላማ ብምዃን ጠንኪርና ከምንሰርሕ ቃል ንኣቱ ዓስራይ መንበረ ሰላማ ኣብ ኣቀራርፃ ኩለ መዳያዊ ስርዓተ ፖሊሲ ትግራይ ብፍላይ ኣብ ስርዓተ ትምህርቲ ምስ መንግስቲ ትግራይ ብምምኻርን ብምትሕባርን በቲ በዝሒ ኣማኒ ህዝበ ክርስቲያን መሰረት ዝገበረ ስርዓተ ፖሊሲ ንክወፅእን ንክቕረፅን ኣብ ምግባር ካብ ኣብ ዝሰርሐሉ ጠንኪርና ከምንሕግዝ ቃል ንኣቱ 11 ቤተ ክርስቲያን ትግራይ ብደጉማን ብስርዓትን ምስ ዝመስለ ኣሃት ኣብያተ ክርስቲያናት ናይ ተመክሮ ልውውጥ ብምግባር ኣብ ኣካይዳ ዕውት ሜላ ስብከተ ወንጌል ኣገልግሎት ኩለ መዳያዊ ኢኮኖሚያዊ ዕብየት ቤተ ክርስቲያን ከምኡውን ኩለ መዳያዊ መንፈሳዊ ልምዓትን ሕውየትን ኣእምሮ ማሕበረሰብ ንክህሉ ኣብ ምግባር ጠንኪርና ክንሰርሐሉ ቃል ንኣቱ 12 ናይ መወዳእታን ንኩለ መዳያዊ ጸገማት ምሕደራን ምድኻም ስብከተ ወንጌል ኣገልግሎትን ብቐጻልነት ንምቕራፍ ንፖለቲካዊ መሪሕነት ትግራይ እውን ኣብነታዊ ኣርኣያ ንምዃን ኣብ መንጎ ኣበው ሊቃነ ጳጳሳት ኣብ መንጎ ሊቃውንተ ቤተ ክርስቲያን መምህራን ኣብ መንጎ ኣገልገልቲ ከምኡውን ኣብ መንጎ ኣመንቲ ምክፍፋል ምንዕዓቕ ምፍልላይን ከባቢያውነትን ብምጥፋእ ብተግባር ቅዱስ ሓድነትን ሕብረትን ብምጥንኻር ሙሉእ ፍቕርን ምትሕላይን ክህሉ ብምግባር ንኣመንትና ከም ኣምላክና ጎይታናን መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ናይ ፍቕርን ሰላምን ትሕትናን ኣርኣያ ብምዃን ንህዝብና ካብ ዘለዎ ህልዊ ኩነታት ንክድሕን ንክንበጽሐሉን ብስብከተ ወንጌል ኣገልግሎት ብዝለዓለ መንፈሳዊ ሓላፍነትን ወነን
ቅዱስ ወንጌል ንክስበኽ ክነሕውዮን ክንጠናኸሮን ብዝግባእ ጠንኪርና ክንሰርሕ ቃል ንኣቱ ስብከተ ወንጌል ዓንዲ ሑቐን ደም ሱርን ቤተ ክርስቲያንና እዩ ሓምለ 24 2016 ዓ.ም ከተማ ኣክሱም ይቐነየለን